السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، جتھے وی ہوسو خوش باش ہوسو۔ اج نے ولاگ نا کرنے آغاز۔ کل اس سمانی گئے سے، تساں کی موسم چیک کرایا سا کہ کل کافی گرمی سی، اس وجہ سے کل میں کوٹ وی کونی سا لایا وا، لیکن اج دوبارہ کوٹ لیندا کیاں کہ صبح نی بارش جاری ہے، تھوڑی تھوڑی بارش جاری ہے، اتنی تیز تے فی الحال کونی ہوئی۔ تکنے آں، نال نال تساں دساں کہ بارش تیز ہوسی یا کیا کوئی سین بننے۔ نال نال تساں چیک کرانے آں موسم، اس سائیڈ چیک کرو، صبح نی دھند پی وی چیک کرو۔ اس سائیڈ تساں کی پانیاں نی آواز آئی رہی ہوسی، تھوڑا تھوڑا پانی وی کسے چلی رہیا۔ موسم تساں چیک کرایا کہ فی الحال بارش ہی، تکنے آں کہ بارش تیز ہونی یا سلو ہونی۔ اور نال نال اج نے دن تساں کی روٹین چیک کراساں۔ ٹوپی میں صبح نماز آلے لائی سی، اسے ٹائم نی لگی ہوئی ہے۔ او پار گڈی آلے پیر کھلتے ہوئے، مکی لگنا کہ اگے راستہ خراب ہے، اس وجہ سے اتھے گڈی انہاں روکی دی ہے، اتھوں واپس مڑن گے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدھر پھرنے ہو؟ بس یہ بارشیں انجوائے کری رہے ہیں جی۔ سردی مٹھی مٹھی۔ مٹھی مٹھی سردی ہے۔ مٹھی مٹھی ہے۔ کوٹ لیا تے صحیح۔ کوٹ لیا وا، چلو، بچت مارے۔ کری جائے اس مارے۔ ٹھیک، ٹھیک ہے۔ کیا سمجھنے ہو کہ بارش زیادہ ہوسی یا تھوڑی جی ہوئی جاسی؟ ہن دو ترے دیہاڑے مشا کرے سی چڑھی۔ چیک کیتا دے موسم؟ موسم چیک کونی، پر زیادہ چانس ہے دو ترے دیہاڑے چڑھی رہسی۔ ٹھیک۔ پتہ ہے تے وہ کیا سین ہے، وہ تو کوئی اس سائیڈ دھندی ہے، ادھر موسم صاف ہوئی جانا، پھر ادھر دھندی۔ یہ کس وجہ سی؟ اس نے بارے دا کوئی سمجھ نہیں جی۔ کونی سمجھ لگنی؟ تو کون اس جگہ دھندی ہے، ادھر موسم صاف ہوئی گیا، پھر ادھر دھند ہوئی جانی۔ ڈونگی جگہ ہی نا، اتھاں دھند کھلی جانی، یا کیا چکر ہے کوئی؟ نہیں، ڈونگی جگہ کتھے ہے، وہ تو کو۔ وہ ڈونگی ہے نا جی۔ وہ اوپر جگہ ہی ہے، ڈونگی جگہ ادھر ہی، ادھر پھر بھی صاف ہے موسم۔ اے ویسے کوئی قدرتی نظام ہوا۔ چلو جی، کمنٹ کری دسی دے اگر کسے پتہ اے کیا سین ہے۔ اور باقی اس سائیڈ موسم چیک کرنے، وہ چیک کرو، ماشاءاللہ جی، زبردست۔ اج کیا کوئی سین آ؟ اج بس بیلے گھر جی۔ یوریا کھڈا آلی سائیڈ چیک کری اچھنے آں، پانی آیا کونی۔ ویسے اس بارشے کیا پانی آیا ہوسی، چلو چیک کری اچھنے آں۔ ویسے پھری تھوڑی ایسے۔ اس سائیڈ کوئی پائپ کم کری رہے، جلنے آں سب سے پہلے اس چیک کرانے آں کہ ماشاءاللہ جی بارش تھوڑی تھوڑی لگی ہوئی۔ اس سائیڈ چیک کرو نیچے کنک، اور اس سائیڈ آواز آئی رہی سی۔ بھائی پتہ نہیں کیا کری رہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ صحت طبیعت کیسی ہے؟ کیا کچھ کری رہے ہو؟ بس ایس جھریاں جی مارنے۔ اچھا ٹھیک ہے، پے پاسو۔ ہاں۔ تساں کی چیک کرانے آں صبح صبح نے مناظر، ماشاءاللہ تکو چڑیاں درختاں پر بیٹھیاں ہوئیاں، چہچہائی رہیاں۔ تکنے ہوسو اصل موٹرسائیکل کافی گندا ہویا وا، کافی دن ہوئی گئے دھوان کونی ہویا، اس وجہ سے کونی سا دھویا کیاں کہ روڈ خراب ہی، پھر گندا ہوئی جانا جلدی۔ تو جی اساں نا فائنلی سفر ہوئی گیا شروع۔ اس راستے وچوں جائی رہے ہاں، چیک کرو، روڈ ادھروں وی پٹی وی نے، لیکن ادھر چکڑ کونی ہے۔ چکڑ اس وجہ سے نہیں ہویا کیاں کہ اتھے چکنی مٹی ہونی سی۔ اگر چکنی مٹی ہونی سی، ادھر وی چکڑ بنی گیا ہے، پھر موٹرسائیکل ڈرائیو کرنا بڑا مشکل ہوئی جائے۔ چیک کرو، جیپ آئی رہی ہے۔ اساں جائی رہے ہاں، نقیب بھائی دسیا کہ تھوڑا جہا اگے کل جیپ نا ایکسیڈنٹ ہویا، کل جیپ پتھر نال اتھے ٹکرائی ہے۔ جلنے آں، چیک کرنے آں، تساں کی وی دساں۔ روڈ اتھے تک پٹی نے، اس جگہ کافی زیادہ چکڑ آ۔ اور سائیڈاں پروں تکنے اس جگہ کتنی زیادہ سلائیڈ ہوئی ہوئی، اپر پہاڑی ہے۔ بالکل اس اس جگہ پہنچی ہیں جس جگہ کل جیپ پتھر نال ٹکرائی ہے۔ اس سائیڈ چیک کرو، جیپ بری طرح ڈیمیج ہوئی ہے۔ اس سائیڈ دسو نقیب بھائی، کافی بڑی لائی ہے اور ادھروں جانے کافی بڑی چڑھائی ہے۔ اس سائیڈ نیچے پل نا کم جاری ہے، جس ٹھیکیدار نال پلا نا ٹھیکہ ہے، اس ٹھیکیدار نے ذمہ آ کہ اتھے اپنا تک روڈ وی بناسی۔ اس ٹائم اس نی کٹائی کرسن، کوئی نہ کوئی اس نا حل کرنا پیسی نے، لیکن فی الحال یہ کافی بڑی چڑھائی ہونے نی وجہ سے تکو کہ اس سائیڈوں گڈی آئی رہی سی۔ ہن کوئی پتہ نہیں کہ بریکاں فیل ہوئی گئیاں یا کیا معاملہ بنتا، یہ بھائی دسی سکنے۔ لیکن جیپ بری طرح اس نے نال ٹکرائی ہے۔ اتنا بڑا یہ پتھر آ، اس نے نال ٹکرائی ہے۔ اور اج سے کچھ عرصہ پہلے تساں کی پتہ کہ اس جگہ سے اپروں پتھر ٹٹھا سا، اس نے نال دو بندے بھی اتھے فوت ہوئی گئے سے، جنہاں نا تعلق گنیر نال سا۔ اس سائیڈ آئی جو دسنے تساں کی، بارش بھی ہلکی ہلکی جاری ہے، پھر چیک کرانے آں۔ آئی جو جی۔ خیر ہے، خیر ہے، ہوئی جانا بعد اوقات، آئی جو۔ چیک کرو جیپ نی حالت کتنی بری ہوئی گئی۔ بہت بڑا پتھر آئے، اس نے نال ٹکرائی تے اتھے رکی گئی ہے۔ ہن کوئی پتہ نہیں، اگر ڈرائیور یا جیڑا بندہ اس ٹائم موقع پر سا، اس کی پتہ ہوسی کہ کیا معاملہ بنتا، کس وجہ سے اتھے اچھی تے ٹکرائی ہے، بریکاں فیل ہوئی گئیاں یا کیا معاملہ بنتا۔ اگر بریکاں فیل ہوئی گئیاں اس وجہ سے اگر ٹکرائی ہے، تے پھر بہت ساری بچت ہوئی گئی ہوسی نے، کیاں کہ اس پتھر نال ٹکرائی تے رکی گئی ہے، کیاں کہ اس سائیڈ نیچے جنگل آ، ادھر پتھر بڑے کونی، ادھر رکنی نہیں سی۔ آئی جو جی، چیک کرو اس سائیڈ تے صورت حالی۔ شیشے اگلے دوئے بھجی گئے، اگلا بھی تے شیشے ہی تو کونو بالکل۔ اس سائیڈ لے بھی ڈیمیج ہوئی گیا بالکل، اور اس سائیڈ لے بھی شیشے بھجی گئے۔ تساں اس ٹائم اتھے سو یا؟ نہیں، مڑا بانا سا شام دے۔ ٹھیک ہے۔ اے کتھا نی جیپ ہی؟ اے کنیر نی۔ کنیر نی جیپ ہی ہے۔ اچھا، اس سائیڈ تک کون فروٹ سا، فروٹ بھی اتھے پیا وا۔ اور باقی اس سائیڈ تساں دسیا کہ بہت بری طرح ڈیمیج ہوئی ہے۔ اچھا، کھری کون نے اجے اتھے ہی ہے۔ ظاہری گل ہے، بندیاں نے بارے دسو کہ بندیاں نی بچت ہوئی گئی ہے۔ کوئی سننے ایسا کہ ہسپتال گھنی گئے، ہاسپٹل کی۔ تے پتہ نہیں پھر کیا کوئی۔ کتنے بندے سے؟ دو بندے سے شاید۔ ٹھیک ہے، سنیا تساں وی؟ سنیا ہے۔ ٹھیک، پتہ کون سا کہ اتھے ٹھیک ہوسی جی۔ اس میں میں ویسے ایک گل یاد آئی تے میں چلو۔ راستے کی نہ دسیا ہے، تے نال تساں کی چلو چیک کرائی رہی ہے۔ بارش بھی تیز ہونی جانی آہستہ آہستہ۔ اساں ہن پروگرام تکنے آں کہ نیچے اساں جاں یا کیا پروگرام کراں، کیونکہ بارش تیز ہونی جانی ہے تے نیچے کوئی اس طرح نی جگہ کونی ہے جتھے اساں نیچے رکی تے بارش سی بچی سکاں۔ اساں واپس جائی رہے سے، راستے ہی تکو پکلین جائی رہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ بس بھائی، تساں ٹھیک ہو؟ کدھر جائی رہے ہو؟ بس اے جائی رہے ہیں پیراں نے گھر جی، خاتمے۔ ٹھیک، اچھا، اے دسو کہ کل جیڑا ایکسیڈنٹ ہویا جیپ نا، کس طرح ہویا، کوئی پتہ تے؟ کوئی نہیں پتہ، نہیں پتہ۔ پندی نال تھلے، پتھر نال ٹکرائی ہے۔ او می شامی دسیا تھا وقاص ہے، پتہ نہیں جیپ نی بریک فیل ہوئی گئی جی۔ اچھا، بریک فیل ہوئی گئی، ٹھیک، ٹھیک۔ ہاں۔ چلو، کوئی نہ کچھ پتہ ہے۔ جی، جی، ادھر گئے سے۔ اللہ، اللہ، بچ بچا ہوئی گیا؟ جی، جی، بچ بچا ہوئی گیا۔ آنے کہ دو بندے بیٹھے ہوئے سے، یہ بھائی دسنے کہ بچی گئے۔ سائیڈ پر ہوئی جو۔ چلو، صحیح ہے۔ چلو۔ پہلے پتھر نال ٹکرائی؟ جی، جی۔ ٹھیک، ٹھیک۔ اپروں پہاڑی اپروں ٹینے دینا۔ ہاں۔ انہاں نال۔ اور سناؤ؟ پانی چلنا ادھر؟ جی، پر تکنے آں کہ کیا پروگرام بننا۔ اور دسو، میچ شیچ تکنے ہونے پی ایس ایل نے؟ پی ایس ایل نا جناب، ادھر پی ٹی وی سپورٹ ہے بند ہے، میچ کی پی ٹی وی سپورٹ بند ہویا وا؟ بالکل۔ ویسے کہڑی ٹیم سپورٹ کری رہے ہو؟ ویسے ساری ٹیماں سپورٹ کری رہے ہاں۔ ٹھیک ہے۔ زیادہ تر لاہور ہی سپورٹ۔ لاہور قلندر۔ لاہور قلندر؟ ہاں۔ ویسے میں پچھلے سال لاہور قلندر سپورٹ کرنا سا، لیکن اس واری بائیکاٹ کیتا ہوا پی ایس ایل نا۔ ہاں، ٹھیک ہے۔ اور سب امن سکون آ؟ امن سکون آ۔ اچھا، حق خطیب اور اقرار الحسن، انہاں نے معاملے نے بارے تساں پتہ ہوسی، اتھا کسی تساں سپورٹ کری رہے ہو؟ جس نے بارے کوئی علم نہیں مجھے۔ کونی پتہ؟ تساں پتہ؟ پتہ نہیں جی۔ تساں کسی سپورٹ کری رہے ہو؟ اقرار الحسن کی۔ اچھا۔ ہاں۔ تساں کو نہیں پتہ ہے؟ اس نے بارے کوئی نہیں پتہ، کوئی خبر نہیں چلی گئی ہے۔ کیا کرنے ہو جی، ہن صاحب لوگ بھائی کی پتہ ہے کونی۔ ہاں۔ تساں کی پتہ ہے ہوسی کیاں کہ اکثریت بندیاں کی پتہ اس نے بارے کی۔ چلو میں نہ فی الحال موقف دینا، باقی بندے کو موقف کنے۔ کیا خیال ہے؟ ہاں، اپنا بعد ہی دے۔ چکنی مٹی ہونے نی وجہ سے گڈی اتھوں چلی نہیں رہی، اساں جلنے آں، تساں چیک کرانے آں۔ اساں ہے گڈی تکی اچھنے آں، کیا معاملہ بنتا؟ معاملہ ہے کہ چکڑ بنی گیا۔ چکنی مٹی جدھر پی ادھر ظاہری گل گڈیاں نہیں ڈرنیاں۔ بھائی ٹرائی کیتی ہے لیکن نہیں کامیاب ہوئے۔ کیا کرنے جی؟ چلو چیک کرنے آں نا۔ اس پچھلی سائیڈ ادھر چلو ہاکا ہے، ہاکے پر اتنی گڈی نہیں سلپ ہونی، ادھر تکو ٹوٹل چکنی مٹی ہے۔ اسے چیک کرانے آں، بھائی پھر ٹرائی کرن گے۔ اساں اس وجہ سے آئے آں، چلو چلی سپورٹ کرانے۔ وزن پیسی تاں ڈرسی۔ چلو جلنے آں، اساں پچھے کھلنے آں، اس طرح ڈرنے نے چانس ہونے۔ ڈری گئی جی، ڈری گئی۔ یہ جگہ سی تھوڑی۔ اس سائیڈ وجہ گڈیاں موٹر سائیکل والے کونی آئے، اس وجہ سے ادھروں سکی وی سی، ادھروں ڈری گئی۔ اگر اس سائیڈ کھڑنے سے پھر نہیں سی ڈرنی کدے وی۔ اس سائیڈ تکو نا کہ بری حالت ہی۔ او اتھے پار کھلتی سی۔ دو سائیڈوں کم خراب آ۔ بالکل، ادھروں وی گڈیاں مارے خاص کر تے مشکل ہی، موٹر سائیکلاں لے چلو فیر وی ڈار پار کری تے ڈائی کھڑنے۔ یہاں پر گاڑی پھنسی ہوئی تھی، یہاں سے گاڑی چڑھ نہیں رہی تھی۔ تو ادھر سے بھی راستہ خراب ہے، تو ادھر سے بھی گاڑی نہیں چڑھتی۔ روڈ کافی زیادہ خراب ہے۔ جب بارش آتا ہے تو پانی بھی آتا ہے، ساتھ ہی چکڑ بھی آ جاتا ہے۔ زیادہ پانی آتا ہے تو چکڑ آتا ہے، تو پھر گاڑی پھنس جاتی ہے۔ گاڑی پھنس جاتی ہے۔ ٹھیک بھائی، ولاگ بنائی رہے؟ زبردست۔ زبردست۔ تکو جی بھائی اردو بھی ٹرائی کری رہے ولاگ بنانے نی۔ سو کلپ تکیو سنے۔ تساں پتہ کہ کوئی بھی کم ہونا سٹارٹ کی ظاہری گل ہی انسان بھلنا آ، آہستہ آہستہ سکھنے سکھنے سکھی جانے۔ کیا خیال ہے؟ یہ گل ہے۔ اتھے ایک اور بھائی رہ گئے۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے طارق بھائی، ٹھیک ہو؟ صحت کیسی ہیں؟ اپنی سناؤ۔ الحمدللہ، مالک نا کرم۔ اچھا، اے دسو کہ اج کل تساں تکیا ہوسی کہ ٹرینڈ پر چلی رہیا ہا خطیب اور اقرار الحسن، اقرار الحسن صاحب اتھے آئے اور اس کے بعد تساں پتہ ہی ہے سارا کچھ، تساں نا اس نے پر کیا موقف آ؟ ساڑے اس وچ موقف یہ ہے جی، اجے تے کھلی دا کوئی بیان نہیں آئی رہیا سامنے۔ تے ہن او کیا طارق صاحب ڈرنے پے۔ کیا دسیا جی؟ طارق صاحب تکو ڈری ڈری دا موقف دی رہے۔ دو پیسے لانے پے، آنے پے، اجے ظاہر نہیں ہویا جی، تکنے آں کیا بننا۔ یہ گل غلط ہوئی گئی نا۔ ہاں، یہ گل ہے نا ہن۔ تساں کس نے نال ہو؟ اساں تے اجے فی الحال کچھ نہیں نا۔ سیاسی بیان۔ تکو جی عوام ہی تیز ہوئی گئی، سیاسی بیان دی رہے۔ آنے اجے کسا نال نہیں ہے، چلو تکنے آں کیا بننا ہے۔ ویسے جسلے کیمرہ آف ہوسی اس لے موقف دیسن، لیکن کیمرے پر نہیں موقف دینے۔ اج کل پاکستان نے سیاسی حالات کچھ اس طرح نے۔ اس طرح، اس طرح۔ کیا خیال ہے؟ بہت بگڑے، ظاہر ہونا، بہت بگڑے۔ پہلے اور بنے ہونے، جسلے باہر اچھنے میڈیا پر، اس لے اچھی بیان چینج ہوئی جانے۔ یہ گل ہے۔ نا وی آخنا جی، ایک مشن نے بارے جی، او ماڑا پرانا دوست ہے۔ تے او ذہنی توازن اس نا ٹھیک نہیں ہے۔ بالکل، او وی تساں سنتا ہوسی، یہ کل ڈپٹی کمشنر صاحب نا جڑا آیا بیان، اس نے پر تساں پتہ ہی ہے، انہاں کیا ہے کہ دھاندلی نے بارے کی۔ باقی اساں زیادہ گل اساں وی نہ کرنے، کیاں کہ سیاسی معاملات تے، باقی تساں آپ سمجھدار ہو۔ اتھے کھلنے نال چپلاں نی اے صورت حال بنی گئی۔ اس بارش نے موسم وچ تساں چیک کرانے سریاں، ماشاءاللہ۔ چیک کرو کتنے خوبصورت مناظر ہے۔ ویسے خوبصورت لگنی ہونی، لیکن اج موسم ماشاءاللہ اتنا زیادہ صاف آ، اس تکو کتنی خوبصورت نظر آئی رہی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بڑا خوبصورت ماحول آ۔ اس سائیڈ چیک کرو برورا، جس کی تساں باغ وی آکھی سکنے ہو۔ اس نے اندر کچھ چیزاں لائیاں ہونے، اور اس سائیڈ ماشاءاللہ چیک کرو کنکاں۔ بارش جس طرح صبح تھوڑی تھوڑی لگی ہوئی سی، اس طرح اجے وی تھوڑی تھوڑی لگی ہوئی۔ جس طرح نقیب بھائی گل کیتی سی کہ جھڑی ہے، لگنا تے ایہہ ہے جھڑی ہے، جھڑی اس کی آخنے جڑی 2 یا 3 دن مسلسل بارش جاری رہے۔ تکو کتا وی آئی گیا۔ آئی جا۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ کیا آندا تے مارے ہورے؟ چیزاں ہوندیاں تے کس نے مارے ہوندیاں تے؟ چیک کرو کھولی تے۔ کیا کیا آندا تے؟ نہ، نہ، اسے کھولنا نہیں، کھولنا نہیں، صرف چیک کرنی۔ کرنا ہے اس نا میٹھی خوشی، اور کری دالی، اور نال ہی یہ کری دالی۔ اس نے کہنا ہے نیمکو۔ باقی یہ کس نے مارے ہوندے تے؟ یہ آپے مارے۔ آپے مارے سارے۔ میکی کیا دیسو اتھوں؟ پہلے بو نا، پھر دیا ہے نا۔ کیا دیسو؟ اے۔ اے سستا مال آ تاں۔ چلو کھاؤ، کھاؤ۔ امید کرنے آں اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک کرے اور کمنٹ کری تے اپنی رائے نا اظہار وی کرے اور ویڈیو سارے بھیناں بھراواں نال شیئر وی کرے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساریاں کی خوش باش اپنے حفظ و امان کی رکھن۔ میکی وی دعا کی یاد رکھیا، اگر زندگی وفا کیتی اک نئی ویڈیو ملساں۔ اللہ سوہنے نے حوالے۔